ام دوی برنامه خدا لحرم قبین میوان گند تخریه نه. گند تخریه روژا ایروهین بویه تاخک نافچه قبینه. ایدی لسر نافچه دی حسباندن. نوی من önder 1970 ساعت مدنی. معسل خوش حزونه. سال 1930 جبر کو گند هات نوالا کرن. امجیش گند خود درکتن اما هاتن لور بجیبون. افدر گند زیدیه بو. حتی سال 87 ده زیدیه نک پرسگری کیوانی نافقایی چه بو. ام بیشتر برای خودان آوروپا. جبری ویجی یزیدی دربه 12 ایلون 8 ده یزیدی برای خودان آوروپا ضعفی چون لور بون هم ولاتی ور لور کار هبو لور آزادی هبو ام بیشتر لور چوساندن سروانتن هبو جبر کو ولات تبلی هبو دو بو انک پرسگری که وان مسلمان اجی چی بون براستی برای خودان آوروپا چون ام جهاتن لور شخور ارت ستاند ملور بجیبو جوش ساله وجی بیشتر نوتوسیه و از دور دجیم از وی بیشتر شخاف در گنده تغییریه یا نفوس وی شینیه وی دور 1000 کسیه 8 مال ور بجی کریانه تنه 5 مال ازیدی هنه جینار من اجی تکلیه موانجی هیا به کوچبریا بر به اروپای ده همان دمیدا قدر تخریه جی گوهراندیه لوان دمین برین لتخریه هفته مالباتین ازدی جیانه لمخابن و سکیم بونه که روژا ایروهین ده تمامی تخریو قبینه دا تنه 5 مالباتین ازدیان مانه ev derbişehriye berê mala mil texeriye bû li texeriye bû piştî gundê me miletê me koçber bû çû xira bû ez jî hatime bişêriye milk û milkê me û ax û avê me li gund texeriye hebû înca min jî qirarekî xwe da min got xwedê ez ser milkê bav û kalê xwe ez naçim ez ê li vê derê ji xwe re min erd kiriye li bişêriyê ملکه مل تخریه البشریه رودنیم مشخوره عرض لوری کریه از وزاروک خلوی دری جیانا خود در باست و خود ناوی من اورهانه از خلق ازدیمه از تخریه ما از کره بشاره پاپورم پاپور جی پاپور و تعالو جی برای هفور کره صفوی کوچینه اوه از وی قصیده جی ورده وقت که صفوی کوچه اوجی کره کالونه بتشتگی بسایه یعنی اقدم فقط می لی نپرسیه یعنی نزانم حتی کره چه مخوای نکریه داد اورسی زمانی مچه نبوده یعنی ملت ما کشور داره چو ام پیخمگینن یعنی ام پیخمگینن ملت کشور داره چو یا ام جیوگا آنجا ام در ربی ما ام شکل بری بسترن عرب خودی و خودی ابراهیم نه وگا جیانا ما باشش کر زاروکی من جیهن آلمانیا جیهنه و خودی الحمدلله کش ما خبر ناده جیناری متف آگاوات چاوی خودی هات دستی من زانی تفش مرا سایگلینه حرمت کن و خودی ابراهیم من ملکی ملتخریه و امو گندی خوشی به هفره باش در باست کن فقط جپنج باوا داتم میدانی مثلا جپنج باوا مثلا جمرت بیشن باف که مالا صفوی کوچه مالا گنجو هبو مالا حسین هبو مالا حزنی هبو مالا اوزمان هبو یعنی وان 4-5 bavkê me di nav de hebûn yanî feqet bêtfaqî kete nava wanê ka xira kir nev Almanya jî derket hinek bûr ve reviyan hinek bûr ve çûn werhasil
دنیا الهو دنیا که قیمه خواهی نکم وی حالی نه انی گو من اروپا آفاده بزاچ بزعفی ام بیجن 150-200 وان لأوروبا دجين ايدين الباكوري كردستاني لروجافال قانتوني جزيري لشنغالي ديس الباشوري كردستاني الباطمان البشيري بزعفي ام بیجن الفر دا 15 بقنديوان هبو لقرطلان عيني دا 15 بقنديوان هبو البسملو چناري عمدي ديس الويران شاير جيلان پناري ورفا سروچي المديادي الفان باجار جي يزيدي زعفون اما براني جوش بربونا چون اوروبا گيشتك جوان چون اوروبا جیانا ازدیان خزاییه و ازدی برخودرین اول چاند و زمان خونه اف جی بختواریه که پر مزنه جواکن هرمه به شانازی بحثا و خزایی و برخودریا ازدیان دکن جیانی وان تف کردیتیه یعنی ام بیجن تعزیه خو دمال ده تکلیه وان بجیناره را تکلیه وان هر تم کردیه یعنی مدفر دجی تیخو یا کرن که دیرو که همو کرده ایزیدیتی و زردوشتیه ام وید کرن حسانی بیجن یعنی ترخینه وان سر منزل حتی نوی مالباته همو کردیتی جیانی وان بردوام که يعني كمرول هلا دينا نرى مسلمانة بزعفي بعربينا أو جي أصيم لبونا كيا يعني خوزي مسلمانة جي حمو بكرديتي باتا كرن چمكي باتا فهم كرن هلبستوان و لکولینر اورهان اوناته که جه تخریه جبو اوین اولات هلبسته که درێژ نویسیە ئەس ئەڤیندارم ئەس ئەڤیندارێ ئاخا خوێ ئەس ئەڤیندارێ گولستانە خومە ئەس ئەڤیندارم ئەس ئەڤیندارێ شمزێ و شاحسمێ مە ئەس ئەڤیندارێ قبل دورا خمه از اویندار گند خمه از اویندار قورخ کلهوک حجیری از اویندار تخریا خمه بره کو تشتی تی بیرا منو ورفه ازدی بون اما بری کو از هبم بری از هب بلکه از بچوک بم شیر مش بم فهم نکربه هنگی فلاجی بام هبون فلاجی هبون فقط اوجی گوش کردن چون فلاتی بیرا مل قبینی سه چهار مال هبون حدادیت کردن الا اوجی چون استانبوله حال حاضر با فلامان الولاتی با فلامان فلا الولاتی نمانه یعنی تخریه دجی ساده ازدی بون 6 هفته مال ام تف سمامه هبون مروه هبون ام تف وی گندیده بون ما جیانا خود در باست کرد یعنی به حیوان جلخه به جود فلان وقت شتام اداره خود کرد تخری بیجم 6 هفته مال ازدی تیده بو 6 هفته مال ازدی تیده بو 6 هفته مالی بافکه متن مایه بافکه متن مایه ج بسمامه مجی زلامکو خامن مانه و جنابك ما اختيار مايه والله ايه مزاروي من البامنن ومالك ما تجي الجور مايه ام تخرينه evet جيت شنو المانيا خد ملكي خد جي ديشتنا ولادنا شنو المانيا روژا کوام چون تخریه جواکه دست به تفدارکن عیدیا خدریلیاس و خدر نبی دکر
عیدی لوی هرمامه هر سال لگوری سال نمایا برین جپشتی 13 سباته تی پیروز کرن. لروژن سهشنبه، چهارشنبه و پنجشنبه روژی تی گرتن و روژا این یجی عید تی پیروز کرن. لگوری باوریه روژی لسر هر کسی فرض نینه. عرف و عادت ما و اولا ما و کلتورا ما و تشتی برش باو کاله ما مانه ام وان تشتا ام جی حتا امکانه که مهبه امش بدنا چکرن ام چه تکجی مثلا و هفتیه خدلیاس و خدل نبیه هفتیه خدلیاس و خدل نبیه خودی دو شفق ازو پیرکا خواه ام لپنج شفق رابونه کار عیده خو کریه اشترا بجم ما گنم وما نوك وما نيسك ودنتكي زبشا دنتكي فتيخا خدي وكيل ما تبلنا وهبو دايا مسا سيلكي قلان ديا التخمين دكم حزرية 100 كيلو متشكرية حزرية 100 كيلو متشكرية ذي حفتية خدلياس وخدل نبيه ام حفته صالي جاركي خدلیاس و خدل نبیه و سالته و داره عرف و عادت می بره بابو کار می امتنه حفاوه و امزاده خو نوکه خو دندکه خو تبی خنا تشتی و دقالین و الاش دهرن و تخنا آروان و ام شفقه کلین و دمسیله تکن و تخنا پلور و تخنا او امدنا عالم خیره خو ام چه تکن یعنی تشتی جوتاتیه به عرضه تشتی چه به تشتی کل عرضه چه به او تشت به هفرته قلاندن وقت تشتكي بركت كذا دنياه اشترى بجم يعني جبونا خاطري وياك عرفوا عادته ما يبرينا مشيت كده ايش بابو كلمه ما بابو كلمه جي تشكرنا ام هيجي دوامت كده مشيت كده يعني حتى انا كي ام صاحبن ام تشكر امكان هناك وهذا ترى عيني وك صاله وك ايرو يعني إلو مثلا جريك تكذا روجك تكذا صباطي روجك تكذا صباطا كرمانجي ها إلو يازده مها تركيا دروجي ما مايه والله دروج مايه اینجا روجا إلو دبا سيزده مه روجك كذا نوا صباطي قبول دبا ها جريك هر سال في وقتي جارنا جيب سيشاروش قايميش دبا بيجم هناك دبا بشتي سيزدا كذا قبول دبا عيدا ما شد به هذا والله اجاكم الفري زادي خو قلان مزادي خو حاضر كير اما زادي خو دين نوري الدين للمش ببا بشكل صار ببا اما يجي هرنا بار اش كهرباء على تريكه فيخه على تريكه فانجي على تريكه فانجي فيخه ولا من حافا اش كوچوا ديرن هذا شاني وامدن دور يعني اواجي البامت خلقي مي ملاتي مي كوشيت كل باوان ايوان بلكي امكاني وان تلف من شيء نكري فقط يوم من هي من شيء كريا اب كم صاله جحشتي وبربتي بلا منكم من ارتشت دزقه قرميش كريا والبيع شيء شيت كما مجبور خاطري في عرفوا عادتي معها والله ده كلام كل ورد كلام كان آشي من أبا
حاضر کریه مالک و احتیاجی وان هبه و داغوازی وان هبه نکار به چکه از خیرات دی باوی خود 2 کیلو 3 کیلو ددمی زانی و خود هیجی اکو نبر نجی وامانه چمکی زمان عید هیجا مایه ایوارا اینی و روژا اینی عیدا ما دست بید که والله این ایوارا اینی شفق امی رابن ام تشتکی ناخون امی پلورا خود چکن دلال هفو دخن کلفت ماله توا راکن سر و چاوه خود ام بیجن آب جنود به سر ساله آب جنود به امیش آوا نو امی ورن آوه گرم کن و امی پلورا خود چکن و امی دمسه لیکن امی اوکن امی اول خیرا خود فراقه که خیرا مریا جیجه درخن و خود ایدوشی کلفت ماله دلیوی شهرش خود فراقه که رون که بخو حتی ایواره میخون ایواره جی امی شلک چکن ایواره جی سر سیله شلک چکن شلک آروان هیه شلک چکن رون تکن سیر تکن دمس تکن ام تخون عرفوا عادت می بابو کلمه بره و اینجا روژا اینی دیسا عینی شفقه پلوره چکن و ایواره دیسا شلک چکن و اینجا خدلیاس و خدل نبی شیوا خود تاشتیا خود تخون و آخرا خود حسب خسوادون بره خودنه مکان خود که جی که داره ملیاکت نشین وەک گوتنا کێکی ئۆرهان bi 7 berhemên salê yên wekî ceh, genim, nok, kuncî, garis û gulberojê serê sibê pelor tê çêkirin. Ji bo şîvê jî şilik tê çêkirin û nanê miriyan bi cînaran tê belavkirin. پلور چوا چید به برای من پلور ویگا مزاده خو قلاند و مزاده خو زوا کر مبر آش هیرا مخست پیخون ناوی پیخونه پیخونه خدلیاس و خدل نبیه کوبو سر شفق روژا عیده ایوارا اینه و روژا اینه ایوارا اینه ته آوا خو گرم کی آوا ته گرم ببه یعنی بکله و ته پلورا خو توزو لیکی و ته الهفخی پیره تل هفخي بيرا حتى بشكل تير ببعد بوكا حلاوية كوبوكا حلاوية جي كالاندر راح حاضرة تيجي بسنكوتا تيجي فراقة أخوة تدمسا خوشي قرن بكي روني خوشي قرن بكي تقول تخست فراقة تيجي ليكي وصاد دامرا دمسا خوشي ليكي تيجي نافة تديني بر مسافر أخوة ويبخو وببع إيفار إنجا هناك جبونا شيوا مريا شلك جي ليدخل شلك جيج آروان أو جي دبا بالوري هافير سسيني الرازخن وكا بيجم ناني سيني چناكن إجا عبد هاتا نكي ويتري تشي دبا وجا تهورتكي سير ليتكي ودمسي ليتكي ورون ليتكي هناك دبا دمس هناك دبا سير هناك دبا هركز غوري دليويكو هري وغوري تيني إكرامي مسافري خودك چقا سالاكو بار شنغالية ملوي دريبون شنغالية مسي چل مالوي دريبون مدا تبا مشتوارا مگو خیره دی بابی خو من دروج آزاد قلاند و من هیرا و مبرا قامپه مده تبا هر اکی شیوک دو من گو جیب خود چونکه اون خریب ناتنا ولات ما اون جیش شخوا و جی خو چیت کرن اما امکان وان وریت نبو کو چیکن زاده وان تنبو سیلکا وان تنبو اوکی وان تنبو یا لازم باشه خو هیرا و مجوان را بر ودری چیکن خیره دی بابی خو جی داوانه کا جبو keçû xortên êzdî taybetmendiyek cuda ya vê eydiyê heye. Eydiya bext û miraza ye. Li gorî baweriyê hemû civan nebin jî kesên dixwazin sêvikên bi parîkî şor hatiye çêkirin êvara cejnê beriya razanê dixwin. Her civanek sê sêvikan dixwe û radizê. Di xewna xwe da kî ku avê dirêj ke ew qismetê wî an jî wê ye. Pîrozbahiyên cejnê 2 rojan dewam dikin.
roja yekemîn wekî cejna Xidrîlyas, roja duyemîn jî wekî cejna Xidirnebî tê pîrozkirin. Li gorî baweriyekê jî Xidrîlyas û Xidirnebî mêrxas bûne. Dema ku ferman li ser civaka êzdiyan tê meşandin, Xidrîlyas û Xidirnebî ewên ku xwedî keramet alîkariyê ji êzdiyan re dikin. Çûyîn û hatina laleşa nûranî çêdibe û dostanî û xinamtî bi êzdiyên başûr ra tên çêkirin. اچومه لالشه اچومه حتانکی دهوکه اچومه بغداد اچومه شنگاله اچومه شیخان اچومه بیجم وان گنده می عراق نوان ازدیا از گلکی گریم وگا دبوکه میشی عراقینه دبوکه میش عراقینه مالا یکی وای مالا یکی جوه راسلی منه مزار خوشیش خلق عراق زوجانه یعنی یک جی 17 سال بری وگا زوجیه یک جی اوا 4-5 سال زوجیه زاروی مل بامنن دحب سیحب Li fêza texeriyê girê kaniya qîrê û kevanê kêrê heye. Wan şahidiya gelek êş û janên civakê û heremê kirine û bûne mijara stranan. Bi dengê dengbêjê Nemir, Karapetê Xaço, di stranên Filîtê Quto, Qasimê Meyro û Ehmêda cîhûwar kaniya qîrê û kewanê kêrê ye. Gundî debara xwe bi xwedîkirina sewalan û çandiniyê dikin. از حیوان جی خویید که خودی مپاس جی خویی کریه حتی 200-300 پازه میجی چه بویه و حال حاضر جی چیلکی میجی ده حب چه بونه خودی مفروتی البرخو گراندیا ویگا جی دی چیلک سه چیلکی من هنه بجم پیشش پازه میلی سپیه یا سه چار بزنه من هنه شخورا صبر خوب وانه کاتینی مش بوی شیری وان ماسته وان ام پی کیف خود کن ای والله قريب خودی یعنی گلک من امک دایل چوله از عرش خلی ما من گلک امک دایه یعنی کسی و کم تنگاینه بارتیه أصاب وصاب إيشه خده از جلك من عيشة زعمة ديتيه وبخده از عيسى كيف خيرات تمشي يعني يكي مرفي من بصمامي من حوجي دري من بوبا إيه خريب جي من عيشة وجماعتي مراس كريه هجب مادي هجب مانوي هجب رياخو هجب عرباخو هجب تراكتوراخو تشتكي من عيسى العرينة إيشيا أنا غازم عيسى أنا تبر راس بها راسها تشتيش مرف بيه عرف دس بافجا فقير وفقراء خو يطالع عيشة مرف راسك Helbet ku mişextbûn û hesreta welêt zor û zehmet e. Lê dema ku mirov kal û pîr be ew keser bêtir mirov diêşîne. Ji texeriyê kalikê Eliyê Elyas û pîrika gewrê yên ku di sala 1925 da li Texeriyê ji dayîk bûne û neçar dimînin di heftê saliya xwe da ji pey ewledên xwe berê xwe didin Avrupayê. Bi çûyînê ra pîrika gewrê tenê kofiya xwe ji xwe ra dibe. Kofiya bûkaniyê di dema dehata wê da ji Diyarbekirê jêratînin û
û dixemilînin. Bîrika gewrê dora taca zîv bi xwe bi kesk û sor û zer dixemilîne. Kalikê Elî jî bi çûyînê tenê qasetên xuyên dengbêjan yên ji civantiya xwe heya heftê saliya xwe berhev kiribiye tevî xwe dibe. Dema li tenê dimînin qasetan davêjin têyî bê û dilê wan xerab dibe. Behsa berê dikin, geh dikenin, geh digirîn û geh dilorînin. Dema ku yek ji ya din winda dike, êdî jiyan temsar dibe. Bi wasiyeta wan dema dimirin, zarên wan, meytên wan dînin gundê wan, texeriya wan li wir dispêrin axê. Goristana êzdiyan ya heremê herî gir hema li bintara texeriyê ye. çûma Almanya birayê min zarokê min jî li wir hene, birayê min jî li wir hene. Bi Xwedê min terka welatê xwe û bav û kalê xwe û miriyê xwe û mezelê xwe neda. Me got bi Xwedê ez ser vê axe bê me kuştin jî. Yani tîbe, birçî be malê min ew ez ê xweserê bêşînim, ez ê xweserê me kuştin em milkê xwe bi destê kesî ve bernadin. û bi Xwedê min îza jî dîtiye. Emirê min 6 salet bînî porê spî bûye. Ji bo xatirê min zilmî dîtiye, zordestî dîtiye. Çimkî mal bêxweyî çê nabe, milk bêxweyî çê nabe. Milk îdara merive, mezelê bav û kalê merive. Em ne ji bo na ku bêjim bi sed di sed donim erd ez pê îdara xwe dikim, gelireke başê tê xwe pêxweyî dikim. Ji bo ku jiyana me li ser e edresake ji me re ya bav û kalê me ye, vê edresa hanêka ez terka wî nakim. Heta ez saxim ji me bê ez ê serê bim donimek be jî, 10 donim be jî ji me re bes e. Yani ez tiştê zav jî nagerim. Tiştê zav nagerim ama îdara mesele ve ji me re edreseye gava milkê min li vî welatî tune be edresa min ê nexweş be, ciyê min ê nexweş be, xel belkî nêle ji batmanê vir ve jî ez werim. Eyvallah. Êla ez ê serê bim. Heta îmkana min hebe ez ê li vê derê bim, ez ê milkê bav û kalê xwe, mezarlixê bav û kalê xwe, ez ê bekçîtiya wan bikim, ez ê nobeta wan bikim, gelekî ser xêrê be. û gelekî ser çavêm se serêm hatin, ege kêmasiyeke me hebe, me yanişiye gotibe, eş te re bêjim tiştekî me hebe û gelekî bibûrînin, ez av teşekkür dikim ji bona hatina we jî. Heçî xelqê me li Ewropa û vî bandê me dînlemîş bike, hirmet û silavê min ji te varene. Tê me destê mezina û tê me çavê biçûka û ev erf û edetê bav û kalê me heta el vî welatî bim ez ê vî tiştî bikim. Ez naîlim min dab be. û bi Xwedê û çiqa miletê me Ewropa heye ê ku vî bandê me dînemîş bike, silavê min ji temam arane, Xwedê îşê wan hev û dinê bîne û em hîviya diha ji wan dikin, hîviya başî ji wan dikin, Xwedê bike ew jî ji me re dihaçî bin. Nebêjin wa çima til wirmayî te hatî. Ez nayme bawe. Xwedê îşê we li wirê hev bîne û ê me jî li virê hev bîne, Xwedê tevayî îşê we be. Em rojeke pîroz hatin û bûn mêvanê malbateke Xwedî gewnoşopiya pîroz û bi kêfxweşî vediqetin texeriyê. Werin texeriyê, derên dila pir fireye û ev der welatê kal û bava ye. Ax welato.